السلام عليڪم. وعليڪم السلام. جو خير تيار ڪهڙا حال جو زري زر يار، وڏا ماڻهو ئي ملئي ڪونه ٿا يار، بس لفٽ ئي ڪونه ٿي وئي، ڏسڻ ۾ ئي ڪونه ٿو اچي. ها اما چوندي 14 چنڊ، باقي هاڻ تون پيو چئين. مان هي چوندي 14 چنڊ، اڙي آئون چوان پيو تون ڏسڻ ۾ ئي ڪونه ٿو اچي، يڪو گم. اڇا اهو 14 چنڊ. ها. اڇا ٻيو ڪهڙا حال، خوش آهين؟ تيار زري زر يار، سڀ خير يار. يار تنهنجي ياد آئي، مون چيو يار فاضل سان ملي اچون يار، بس هاڻ ڇا ڪريون، بس ٿورو ننڍڙو ڪم به هو، ياد به آئي، ٻئي شيون مڪس ٿي ويون يار. يار هڪڙو اهو ٿيو جو تون ڪارڊ وارڊ ٺاهي ڏيندو هئين جي، تو معنيٰ جيڪن باقاعدي مون کي پويان ڪارڊ ڇوڪرين ٻوڪرين جا ٺاهي ڏنا هئا، تون آرٽسٽ ماڻهو، تون اهڙا اهڙا ڪم ڪندو هئين. ٻيو هڪڙو منهنجي لاء ڪم ڪر يار. ٻڌاء ٻڌاء. يار هڪڙو هڪڙي جتي آهي. ها. ٺيڪ آهي، ان کي معنيٰ باقاعدي فريم ۾ لڳائي، شيشا ويشا لڳائي، ان کي وچ تي رکي، هيرا ويرا لڳائي مون کي لڳائي ڏي، هي معنيٰ ٿورو اهو ٿورو وري ننڍڙو ڪم آهي. يار عام ڪونه، ٽائيم ئي ڪونه ٿو ملي يار. يار فاضل يار منهنجي ڪري يار، بس هاڻ تو ان جهانگير کي ٺاهي ڏنو يار، ان کي الائي ڇا ٺاهي ڏنو، ان ۾ گل بل لڳائي، ان جي اندر مٿي جا ننڍن ٻارن جون چڍيون بڊيون لڳائي ڏنيون، اهو تو ڪري ڏنو اسان کان يار، تنهنجو اسان جي ڪري منڊي کڻي آيو، اهو سيٽ ڪري ڏني. پوء هو پويان چڍي لڳي پئي اتي هن. هو هاڻ ان جي اڇلائي ڏيو نه، پوء شايد ائين ڪجهه هوندو. ٺيڪ آهي يار، توکي شابس هجي يار، تون بس يار لفٽ ئي ڪونه يار، يار بس توکي مون کي خبر آهي ڪونه ڪري نه، پر ڪري ڏجين ٺيڪ آهي لازمي. هل ٺيڪ آهي، آئون تو ٺاهي. هن کي معنيٰ ٿورو باقي شيشا پڪي ڪري ڪاٺ جو يا شيشي جو ٺاهيان؟ معنيٰ ڪاٺ جو لڳائي، مٿان شيشي جو، مٿان هيرا، پوء خرچ ڀريندي، محنت منهنجي، خرچ ڀريندي. بس يار فاضل ڏٺو اٿئي، بس ڏي مون کي واپس ڏي، بس يار بس مون کي خبر آهي تون معنيٰ ائين ئي ڪندين، مون کي خبر آهي خرچ جو ئي چوندين تون. هل ٺيڪ آهي، پوء ڪريونس ٿا جگاڙ ڪو. ها يار ماڻهو ته ڀلو ئي ڏس يار. ها پوء ڪڏهن کڻي ايندا؟ هي ٻه ٽي ڏينهن کڻي ايندي. پر باقاعدي معنيٰ هي صحيح جھل چپل جي عزت ڪر يار، چپل جي عزت ڪر يار. ها باقاعدي يار. اڇا. ائين جھل بيٺو آهين يار. حاضر سائين حاضر. ٺيڪ آهي. ٻه ٽي ڏينهن کان پوء کڻي. ٺيڪ آهي، چانهه مان پوء وري پيار ڏي. چلو ٺيڪ آهي، ٺيڪ آهي، ٺيڪ آهي، ٺيڪ آهي، مهرباني. سائين اسلام عليڪم، ڪيئن آهيو؟ ٺيڪ آهيو؟ وعليڪم السلام. تيار خوش زور چڱا ڀلا. شيء ڀلي توکي ڏجي. سائين هاڻ شيء اهڙي قيمتي هاڻ خبر ئي ڪونه پئي ته پوء يڪو کڻي رکي جيڏي يار، تو هاڻ پاڙ سائين هاڻ پاڙي واري ائين مايون ڇڏين نه، رش ٿي ماڻهن جي، پوء هاڻ ٻه ٽي ڏينهن اڃا به سائين لڳي ويندا قرب ڪري. ٽي ڏينهن جي لاء کڻي وين يڪي رکي جيڏي. ٻه ٽي ڏينهن اڃا ڏيو بس، ٻه ٽي ڏينهن اڃا ڏيو، رش ختم ئي نه ٿي. گهڻي اچي ويندو. السلام عليڪم. سائين هاڻ ائين نه ڪريو هاڻ. خوش آهين؟ زري زور تيار سڀ خير سائين؟ سائين خوش آهين؟ سائين الله جا ڪرم اوهين ٻڌايو بس. ها ٻڌاء يار، هاڻ تون هي ڪر، هي تو واري جيڪي شيء آهي نه، بس تيار آهي، پر هاڻ يار تون اڃا هفتو لڳندو، تون هي ڪر. تيار آهي پوء هفتو ڪيئن لڳندو؟ يار هاڻ تيار ڪئي آهي، هي وري مون کان کڻي ويو ٽي ڏينهن جي لاء، يڪو مهينو يڪو لڳائي ڇڏي، ڏي ئي ڪونه ٿو يار. تون هي ڪر هاڻ، تون هفتي کان پوء اچ. هي ڇو کڻي ويو؟ ها يار، هن مان گهري رڪويسٽ ڪئي، پيرين ئي پئي ڪري پيو، چي مون کي ڏي، مون کي ڏي، هاڻ آئون ڇا ڪريان، مجبور ماڻهو. اڙي فاضل يار، هو جتي منهنجي محبوب جي، تو هن کي ڇو ڏني؟ هو مون تي ضد ڪري ويٺي آهي، چي فريم بريم لڳايا آهن، ڪهڙا تو گل چٽ ڪرايا آهن، مون کي ڏيکار. هاڻ هو آئون ان کي جتي ڪنهن جي هئي؟ منهنجي محبوب جيڪا ملوڪياڻي، ان کي آئون مرشد چوندو آهيان، ان جي هئي. لخنا جي لا لت، تنهنجي محبوبا جي چپل هئي؟ ها ڇو؟ اڙي اسين ٽي ڏينهن ٿيا آهن نپوڙي پاڻي ويٺا ان جون پيون، مون ڀاتو ڪنهن بزرگ جي آهي. نه ڪر. اڙي تو چيو ئي هو، تو چيو هيرا بيرا لڳائي ڏي، مون چيو ڪنهن معنيٰ بزرگ جي جتي ڪو کڻي آيو آهي، تنهن ڪري ويٺو هن تي ايتري محنت ڪرائي، اسان جي فيملي ٽي ڏينهن کان ان جو پاڻي ويٺي ڌوئي پئي. اڙي سائين اسان وٽ آسي پاسي جون مايون گڏ ٿي ويون، پاڙي جون آسي پاسي وارا ڳوٺ وارا ٿي ويا، سائين ڪنهن مرشد جي جتي هلي آئي، ان تي باس باسائون آهي، ٻه ٽي ڪي پيٽ سان به ٿي ويون، انهن مٺايون ورهايون آهن، سائين اسان جي ته اوهان عزت ڌوڙ ۾ ملائي ڇڏي، خبر پوندي ته ڪنهن مائيء جي آهي. نه نه تون پهرين ٻڌائين يار مون کي. کڻيو وڃ ڏيو وڃ جتي يار.